الشهامة ما تجي حسب النسب، الشهامة ما تجي حسب النسب، والوفا ما هو على الأصل العريق، والسيادة ما توثق باللقب ولا الزعامة حصنها الحصن الوثيق. الفتى من قالنا بين العرب، والرجل من ذي حمل مالا يطيق. الوفي والشهم اسمه يكتتب وتأرخ اسمه بين آلاف الوريق. بحر الأخوة يدخله كم من شنب، بحر الأخوة اسمه البحر العميق، لكن إذا اختلط الرجال هم والعيب بحر المخوة يصبح البحر الغريق. ها ياكم خسرنا أصحاب في ساعة غضب، ها ياكم خسرنا أصحاب في ساعة غضب، وكم كسبنا أصحاب في الوقت الدقيق، وكم نكرنا ناس في الشدة هرب، وكم عرفنا ناس في أصعب طريق. يا كم من أحمر عين في الدنيا اختلب، معروف هالدنيا على الوافي تضيق. ها يا رفيقي لا يجي واحنا عيب، مش كل صاحب لي وسميته رفيق. به فرق ما بين الصداقة والصحب، وفرق ما بين الصحابة والصديق. يا ذي تقارن للذهب هو الخشب، والفرق عين الشمس جفف كل ريق. هو ما يجي قدر الخشب مثل الذهب، ولا الحجر قدره كما قدر العقيق. عبء الصداقة للنشامة قد وجب، والصديق أوفى وعز من الشقيق. ذي لا نشتها يزهمك وقت الطلب، ذي لا نشتها يحرق الدنيا حريق. ذي لا دعيته داعي الفزعة تهب، يرهب عدو الله مثل المنجنيق، يرهب عدو الله مثل المنجنيق. يا جاهلين العز ما ذقتوا التعب، ولا عرفتوا قيمة الدرب المشيق. ما لو عرفتوا العز ما جاكم عتب، ولا مشيتوا في الخطوط اللي تعيق. شوف المواقف ما تجي حسب الطلب، ولا اكتسمتوا انتو فريق واحنا فريق. وفي المواقف من يقول حقي غلب، وقتها عيبان في السيف البري، وقتها عيبان.